بولان نا کسر اٹ حملہ کروکا، ہرا کہ جیڑہ کروکا، جنگ کروکا دہشت گرد آک ہرا کہ ریل ءِ حملہ کریر، او بلوچ روایت ءِ ٹکر ٹکر کننگ کہ اسہ تاریخ اس دنیا نا مونا پیش کرے۔ ہندا طریقہ اٹ، ہندا وڑ و ڈول اٹ نن ہرن کہ ارے اینو آن 250 سال یا 300 سال مست ہرا وخت اس کہ بولان اٹی لشکر آک گدرینگارہ تو بلوچ آک کرے اوفتے کہ مہمان نواز جوڑ مسرہ اور اوفتو جوانی اٹ پیش بسرہ اور او لشکر آتے حفاظت اٹی تینٹ گدریفیرہ اور بلکہ اوفتا چنا و زالبول آتے بھاز عزت تسرہ، اوفتے گد کریرہ۔ بیرہ دا روچہ نا توٹی نن خنان کہ دا ہرا کہ تینے بلوچ پارہ، دا کرے بلوچ نا روایت تے ٹکر ٹکر کرسا دا ریل ءِ حملہ کریر اور حملہ کننگ آن پد دا چنا و زالبول تا گد تار تار کرسا اوفتے لغڑ کریر اور خلکر کسفیر، میدان ءِ بٹیر تا۔ داڑان دنیا غا ہندا کلہو ہنا، بلکہ دا بلوچ افس اور بلوچ نا کرے تاریخ ءِ دا ختم کننگ کے، بلوچ نا روایت تے ٹکر ٹکر کننگ کے بسنو۔ اور بلوچ ہچو وخت اس کرے مسافر آتو دنو ظلم و زیادتی یا دنو جیڑہ کتنے کہ دا پنی آ بلوچ آک کرے۔ دا ریل ءِ حملہ کننگ آن پد زالبول آک تو بھاز بے دردی اٹ پیش مسر۔